بلال قلندر۔ السلام علیکم پیارے دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ امید کرنا سبھے سڄݨ خیر و عافیت دے نال ہوسن۔ اساں اڄ وت آئے ودے سے حضرت سخی سرور دے میلے عرس دے اتے۔ اساں میلے دا ناں گھندوں، کہیں کوں کاوڑ لڳدی ہے، آہدن میلہ نہیں عرس ہے۔ بابا عرس ہے، تساں خوش تھیوو۔ سارے پیارے دوست ہن، ساکوں مل ڳئے ہن۔ اور مجاہد بھائی تے خلیل بھائی، کیا حال ہے؟ میلہ تہاکوں ݙکھیندے سے فل پروٹوکول، اڄ وی کافی تعداد دے وچ رش ہے۔ ہاں۔ اچھی دکان ہے۔ تیری بھریندے پیوں یار، ٻیا حکم ݙے حال، کتھوں آیا ودیں؟ او تیݙی خیر ہووے۔ ٻیا ٹھیک ہے مظہر بھائی، خیریت ہے؟ ہاں دا۔ پتہ تساں کیا پتہ کریں میں کیا؟ آیا۔ جوان ٻانہہ ڳل ہے پاتی ودے۔ جوان ٻانہہ ڳل ہے پاتی ودے۔ تیکوں یار پہاڑ ݙکھیساں۔ ہاں۔ ویر، خیریت، ٹھیک، مزے میں؟ نہ بول یار، تیری مرضی۔